گوستگیں روچا منگو پیر بخش گوٹ قبرستان ءِ حال وش نیوز ءِ سرا شنگ بوتگ۔ حال یو سی چیئرمین داں سر بیتگ، آئی ءَ ایکشن زرتا۔ چیئرمین محمد یونس ءِ گوشگ انت کہ وش نیوز ءِ منتواراں کہ اے وڑیں جیڑہ آیاں دیما آورتگ، زوت اے قبرانی مرمت کنیں و اشانی تحفظ ءِ واستہ گامگیج زوریں۔ گوستگیں روچا منگو پیر بخش گوٹ قبرستان ءِ حال وش نیوز ءِ سرا شنگ بوتگ۔ حال یو سی چیئرمین داں سر بیتگ، آئی ءَ ایکشن زرتا۔ چیئرمین محمد یونس ءِ گوشگ انت کہ وش نیوز ءِ منتواراں کہ اے وڑیں جیڑہ آیاں دیما آورتگ، زوت اے قبرانی مرمت کنیں و اشانی تحفظ ءِ واستہ گامگیج زوریں۔ مزید آئی ءَ چے گوشتا، بیا چاریں۔ وش نیوز ءِ باز مہربانی کہ مئے جو قبرستان ءِ وتی ایشی نوٹس آرت ءَ، مرچی ما وت چیئرمین حیثیت ءَ ایز اے یونین کمیٹی 2 ءِ چیئرمین ہوں، منگو پیر ٹاؤن ءِ۔ اتکوں مئے قبراں حال چارگ ءَ، باقی قبراں حال جو سے باز برا ایں اور کپتگ ءَ اصل ءِ وزن ءِ وجہ سے یا ہور ءِ وجہ سے۔ تو وش نیوز ءِ نوٹس ءِ بعد ما وت اتکوں سرزمین ءَ، تو انشاءاللہ تعالیٰ ہفتگے توکا ہرچی قبر خراب بیتگ ءَ، انشاءاللہ، انشاءاللہ ما کوشش کناں کہ وتی صحیح حالت ءَ بیایتاں۔ گڑا انشاءاللہ پدا انشاءاللہ شما وش نیوز ءَ ما دعوت دیاں کہ پدا بیا بچارے کہ انشاءاللہ ہرچی قبر خراب بیتگ ءَ، انشاءاللہ ما درستان انشاءاللہ صحیح کناں۔ وش نیوز ءِ باز باز مہربانی کہ شما مئے نوٹس آرتے اور انشاءاللہ ہرچی مئے کوشش بی ایز اے چیئرمین ءَ، ہرچی قبر خراب بیتگ ءَ، ہورے وجہ سے یا دگہ وجہ سے، انشاءاللہ تعالیٰ اشانی صورت حال ءَ ما صحیح کناں۔ باز باز مہربانی وش ءِ۔